ሰላም ጤና ሀበለይ ድሓን ደው ኢልኩም ድሓን ደሓዲርኩም ኣብ መላእ ዓለም ዘለኹም ሰማዕትና ሰላም ንኣኻትኩም ይኹን። እዙይ ማይክሮፎን ሚድያ እዩ። ንማይክሮፎን ሚድያ ሓድሽ ዝኾንኩም ከዓመ እንኳዕ ድሓና መጻኹም እናበልና ናይ ኩሉ ሻዕሚ ድመፅቲ ናይዚ ቤተሰብ ንኣካል ኮይንኩም ክትቅፅሉ ሰብስክራይብ ዘይግበርኩም ሰብስክራይብ ግበሩ፣ ላይክን ሼርን ምግባር እውን ኣይትረስዑ እናበልኩም ብኣርከስ ኣገደስቲ ዝኾነ ሓበሬታታት ዘሕብኑ ዜናታት ሒዘልኩም መፅእ ኣለኹ። ክድፈአሎም ክቕፀለሎም ዘለዎ ሕብረትና ዝሓቱ ዜና እየ ሒዘልኩም መፅእ ዘለኹ። እዚኦም ከዓመ ከም ትሪእዎ ዘለኹም ቲዲኤፍ ንታሪኻዊ ግዝኣታት ትግራይ ወይ ከዓመ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ህዝብና እንድሕር እዙ ዘይኮይኑ እዚ ዘይበሃል ዝብሎ ሓደ ዓብዪ ነገር ተልዒሉ ኣሎ። እዙ ብጣዕሚ ሰብ ይቀባበለሉ እዩ ዘሎ፣ ብውሽጥም ብቕልዑም ብድፍኑም ይስርሐሉ እዩ ዘሎ። ንሱ ኸ እንታይ እዩ ናባኻትኩም ክነምፅእ ኢና። ሓዱሽ ሓበሬታ ዳዊት ገረዝሄር እውን ኣለና ሰማዕተይ፣ እዙይ እውን ብጣዕሚ ኣገዳሲ ኣገዳሲ እዩ። ዳዊት ገረዝሄር ንብለ ኣለና እምበር ስለ ዳዊት ገረዝሄር ኣይኮነን ስለ ተጋሩ እዩ፣ ንቕድሚት ዝመፅእ እዩ። ዕጥቂ ፍትሑ ገለበለ ኢሎም ዋዕዋዕ እንትብሉ እንተሎ ህዚ መፅኦም እዙ የበልኩምን እዙ ኢልኩም ኢኹም ኢልካ ካብቲ መቐለም ይኹን ካብ ዘሎ ኣኻሊእ ዓለም ካብ ዱባይ ከይዶም ከምፅኡ ካብ ሱዳን ኣብ ኬንያ ከይዶም ክቐትሉ ሓብኡ ከጥፍኡ ክስውሩ እንድሕርክ ኢሎም ስኹን ድሕሪ ኢልና ኣብ ትግራይ ዘሎማ ህዝብና ኩሉ ንክውዳእ ንክሕረድ ንፈቕደሉ ኣለና ማለት እዩ። ስለዚ እቲ ሕብረት እዙ ብጣዕሚ ኣገዳሲ እዩ። ሓዱሽ ሓበሬታታት ንረክብ ኣለና ብዛዕባ ኣቶ ዳዊት ዘሕብኑ ዜናታት እየ ሒዘልኩም መፅዮ ዝነኹ። ዘሕጉስ ተይኮነት ዘሕብን እዩ ምሕባን ሰማዕተይ። እዙ እናበልኩ ዘይትፈልጡ ስለ ዘለኹም ይኹም ሰማዕተይ፣ ሕልፍ እናበለ ካብ ሽሕ ሓደ ዋላ እንተሃለዎ ምሕባን ማለት እንታይ ምኳኑ ዘይፈልጥ እውን ክህሉ ይኽእል እዩ። ምክንያቱም ኣብ ትግራይ ኩሉ ተወለደ ናይ ትግርኛ ተምሂሩ ዝዓበየ ኣይኮነን ትግረዋይ። ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ሰለስተ ትውልዱ ትግራይ ርእዎ ዘይፈልጥ እውን ትግረዋ እየ ኢሉ ይፅውዕ። እዚ ከዓ ብጣዕሚ ዘኩርዐና እዩ፣ ብመንነቱ ስለ ዝኮርዕ እዩ። ስለዚ ንምንታይ ከምዚ ተፈላልኩም ሓንቲ ቃል መዚዝኩም ትፅሕፉ ሓደ ክልተ ስለ ዘለኹም ንኣኻትኩም ውን ኣድሬስ ክገብር ኢለ እየ። ምክንያቱም ቱ ሽሕ ሰብ ስኽ ኢሉ ዝሰምዕ ተሓጉስ እንድሕር ኮይኑ ሓደ ሰብ ሕማቅ ንምዝራብ ዓውኢሉ ዝዛረብ እንተኮይኑ መን ይስማዕ ዓውኢሉ ዝዛረብ ሕማቅ ዝዛረብ ሰብ እዩ። ስለዚ ንኣኻትኩም ውን ኣፍኩም ንምትሓዙ ሰማዕተይ። እዚ እናበልኩም ብኣርክ ሰማዕተይ፣ ህዚ ተሓዱሽ ብጣዕሚ ኣገዳሲ ዝኾነ ሓበሬታ ንሪኦ ዘለና ኣብ ህዝብና ታሪኻዊ ግዝኣታት ትግራይ እዮም። ናፍቱ ናይ ዳዊት ፀኒሒ ኢለ ክመስደኩም እየ፣ ግን እቲ ታሪኻዊ ግዝኣታት እዩ። ሓደ ሕማቕ ጎረቤት፣ ሓደ ሕማቕ ሸሪኽ ምሳኻ ኮይነ ተሻር ብሓደ ኮይንና ክንሰርሕ ንኸውን ንኽእል ኢና፣ ብሓደ ክነልምዕ ንኽእል ኢና፣ ብሓደ ክነትርፍ ንኽእል ኢና ኢሉ ምሳኻ ኮይኑ ዝጀመረ ሞ ድሓረ እንትተፈላለ እንተለኻ ፅጉም ዝኾነ ሰብ ክገጥመካ ይኽእል እዩ። ፅጉም ዝኾነ ከምዚ ናይ ትግራይ ተረኺቡ ዝኒሀ ማለት እዩ። ታሪኻዊ ግዝኣት እንተይኮነ ብሕገ መንግስቲ ዝፍለጥ መሬታ እንተይቀረየ ተሓዲጋ እያ ዝኒሀ። እቶም ጸላእትና ከንታይ ይብለ ኣለው፣ እዚ ታሪኻዊ ግዝኣትና እዩ እናበሉ ናይ ኢሎም 50 ዓመት ተመንጢሉ ካብ ትግራይ ዝኸደ ግዝኣታት ይሓቶ ኣለው። ስለ ዝኾነ እንታይ እዩ ዝብል ዘሎ ህዝብና፣ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ህዝብና እንታይ እዩ ዝብል ዘሎ ህዚ ሰማዕተይ። ካብ ቲዲኤፍ እውን ብብዝሓት ካብቱ ኣዘዝቲ ሰራዊት ጀሚሩ እገለን እገለን የብለኩምን ክሻዕ ታሕቲ ድረስ ህዝቢ ዋዒሉ እንተይኮነስ ብኩሉ ዝዘራርብሉ ዘለዉ ሓደ ዓብዪ ነገር እኒሆ። እዚ ከዓም ክዝረበሉ ኢና ንደሊ ዘለና ህዝብና ክዘራረበሉ ዝግባእ እዩ። ንመራሕትና እዚ መልእኽቲ እዚ ክበፅሖም ዝግባእ እዩ። ንምንታይ ሕማቕ ጎረቤት እንድሕረሉ እኳ ዘይናቱ ናተ እዩ ዝብል እንድሕር ኮይንካ እንኳንቱ ናይ ባዕልኻ ትናታቶም እውን ናየተ እዩ መሬተይ ኣብዚ እዩ ዶ ትብል ካብኡ ድሓረ ትትረኽቦ ናይ ባዕልካ ክኸውን ይኽእል። ንሳቶም መሬትና ግዝኣትና መፅኦም ግዝኣትና እዩ ታሪኻዊ ግዝኣትና እዩ እናበሉ እቲ ታሪኻዊ ግዝኣትና ናሕና ናይና ኣብ ደቡብ ትግራይም ይኹን ኣብ ምዕራብ ትግራይም ይኹን ብጣዕሚ ሰፊሕ ዝበሃል ትግራይ ብክልተ ዕፅፊ ዕብያ ዝኽእል ቦታታት ሒዞም እዮም ዝኒሄው። ንሳቶም ብጣዕሚ ሰፊሕ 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 ዝኾነ ቦታ እዚ ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ ካርታ ትሪእዎ ዘለኹም ሰማዕተይ፣ ኣደርቃይ እኒሄ፣ ራእሲ ደብሪ እኒሄ፣ ለማሊሞ እኒሄ፣ ዓብደራፊዕ እኒሄ፣ መተማ ዮሃንስ እኒሄ፣ ኣብርሃ ጅራ እኒሄ። እዚኦም ኩሉኦም ትድምርዎም ተለኹ ካብ ምዕራብ ትግራይ ዝበልፁ እምበር ዝንእሱ ኣይኮንን ኣለዋሃ ምላሽ ከዓን ብደቡብ። እዚኦም ናትና ግዝኣትና እዮም፣ ታሪኻዊ ግዝኣትና እዮም፣ ይግብኡና እዮም ክንብል ኣለና። እቲ ህዚ ብሕገ መንግስቲ ዝተፈለጠ ሕገ መንግስቲ ናይ ትግራይ ደብ ኢሉ ዝፈልጦ እንድሕር ናይና እዩ ዝብሉ ኮይኖም ኣስፊሕኻ ክሕተት ኣለዎ እዩ ዝብል ዘሎ ህዝብና ኣብ ሙሉእ ዓለም ዘሎ። እዚ ታሪኻዊ ግዝኣትና እዩ። ዋላቶም ናይ ቀደም ታሪኻዊ ግዝኣትና
هذا انت زي رخمنا يوم نعلم قلنا نفعلت نحن كي نخلينا يو سبي تعم أجدها سأجدها سيزخون نجاريو أفتو سراويتنا سراويت تجرايون إزي إزي كلا عذل هذي إزي إزي زاور إزي شرا شر ذل بعلتهم هذي من أمول عالم ذل أنت حاسب أنت لحد عين تحاسب يزمس بتعم بزاجر مكونة يذلكم بونا تذلكم أفضي أبدأ أسبر عذل هي هذي بتعم بزي بتعمي أخفي الكانت تصوت لخمس تجارو تاريخاوي جزءات تجراي زي حتت نساتهم ناتنا أيو النابود زي اللي نجار زارون بأركوينهم أمهارا ناتا أيو زي يولو أبا أيو مولو أوروميا ما أزكيدو ناتا أيو يزولو ما أزكيدو حاتي تيو مولو بنشانقو القنبز ناتا أيو يزولو ما أزكيدو حاتي تيو نا عفار بمولو انك عفار زبها النجار يلن نا يولو قزقات يو كشع عسب نابل الزارة بزيلو جن كيدو كاتت هذي مجمرة أنت عايز جبر زلله مش شجع قريت أمني نماني جبر الله تقرأي بخل التوجن قرميمك نهت أيلك وعوائلك نعلم محبر السب هذي أنت عايز لله أكره خارب بطاطات يقول له أكره خارب بطاطات كبها لزق بق من هنا هذي زول زلله تشرعوي تنام يخون أتوز بين أبو قص عزني هم يخون أنت عايز بالزلله أكره خارب بطا خخون أنت عرقينهم أتوم تاريخاوي جزءات تقرأيهم إن عبد رافع إن متم يوحنس إن برها جرا إن لما علمو إن عدرك أي عدرك أي لكاب سورم نايم حراجز عدر لأيو عدرك أي إلكاسي تسألم تن زنبرة تسألم تيولوو تسأقادة زنبرة تأقادة يبلوو في دل إنك أيركا جزءات تاريخة وجزءات تقرأي تكيرو يدخل نيخا ألوها من لاشك عامة مريتنا أيو إنتو قبو مريتنا أيو جزءاتنا أيو أوزيك في اللي تلو وهذي خملس زي كخيل يخيل سمعتي هذي زي كملس يخون جنكا سأنيحو ناب تقرأي كملس زيقب بوتا تاتيو كفول طول لغون كفور حل لغون ويلي لكا فرق ماريه تموون حيزنا اينا اننا نخالي اون كتحابرو لنا يخو اليوم عفارون صباحن قوانا وانا خموس ايوم إلم كفور عموم سانا خصالي يخو اليوم اورما وون ملو اورما خصالي انا ايوم هنياتم كل جزاءاتنا ايو زينبرة ناي رأس اقل ناي رأس اقل انا تبهالة شيسنيا ام غيرو مز نورو سلست ايدني نتم راستات حدا ايدك عامه نتم اورومو ناتو هاوي زحرس نيرو بملو ناي بنشانغول غومز ناي بعلتنا ناغزاتي يوم ناي بعلتنا مريتنا اي يوم زلو زلو صباح نو خيدن كورو يوم دالو زلو ازغول لي كسر حللو اي زبل زلت سراويتنا زي تركل يو ات هيز من اب دياسبرا زنيو ازي كن حتى تلي مهورات تگراي اب دياسبرا زنو ازي حتى تلو عويل كخذ الزرابة اللو نساتهم عويلهم نم الزراب لهم هذا نتاعي ولا لو دوبل لنا أي مس إرترا عم حارة أفتح جمع قستان تأذبل مسهم حارة زر رخوة إلنا تنزل قاثنا إلنا زبلن سودان بنشانقول جمبس أوروميا تجراي أفر زي إني لي سحبن مس إرترا يا رخوة إني زولنا جر أبا حج جمع قستهم أفتحنا يا معرة حج جمع قست يدلكم ذل هو يلن هذا خن تاعي ولا لو عم حارة مس إرترا توه دوبل لو أيو إلهم معمة نائب السجن أبلاتيهم زاروا زلوا. توم ما راحتنا أبتقرأي زنو أزيلهم كزاروا ولاهم. إندحر كم زلك تاريخه وجزاتنا الكازتي يقول له خينو. نحنا وين بعكس تاريخه وجزاتنا أزيز أكليو. إله خزارة اللو يزبل زلوا تهزمنا سمعتي. زين نعركو زي بسفيه خن مسألينا بسفيه خن تخاتا تالي زخنة. عجايش وين نعدمنا نسختكم وين لايف مسينا. ندورلكم بتزاروا ولا خن جبرينا. أبوز مسألة قدام سنة بتمالتي. دوي لكم بعلتكم تاكم مثلكم كتزاروا كل شيء عامه ما نم بخمس دولكم من مخانكم بعلتكم يهم تفلطوا اي تفرحوا اب تقراي زلهم ودوي لكم كتزاروا تقوليو من انتكم اين حتىكم من كابيكم مخانكم تزيد تزاريكم يفلتن كعامه ما نم زري نغير يلن مالتي زي نالكم باركس ناي هزتنا اي اتو داويت جبر اغزابير سمعتي كم تدغي مدغاغي متمال زولكو ناي داويت جبر زهير يكونن داويت غرزيهر هزي كمتو عبا كينيا تأثر إساياس عبا يكم زلو زي فلت كمتو مرحتنا عززتي سراويت زنورو ميخون لعلوت مرحتنا حواحد زنورو ميخون آسيروم أساقيوم قتيلوم نعانا خرعودو خفرحو جميروم وزنورو هزوون ازنا غرزي كي يقتصل كنقورو النخيل لعلين تحتن لنا ازا زي أخي تساقع اللوم ناب إتيبيا خي خييد ناب إتيبيا مدحر كيدو أنا بقولت يا زلكم أرجع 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 أنا جربكم زي اللي داويت جرى زهر بعيني قريب وقاري إيه فلتن وكان من النتو تجرؤ أيو
بتجرو عينته جن كساقية يبلون زخوانة يخون زخوانة الرأي يهلوه ولا يحجز ولا خوفو ينبر وأنا من تايز التحاز حق انت التحاز انت اللي سحتن تحرك تسرحي سحتن يخنو للنا نا أمول عالم زل لهم سمعته وسيخهم لسان كونوه بتعمي حيال زخون انكسكاتي زقبار زلو زي أمريكا ما تفعل عليه بوتاتاتم بوشتا وشتي بقولعم يجمر الله زي قصلي زلوا نزيون يتدنا قوي زلوا مرساتهم حاسيهم وزنورو نايسو نايلو مسومن عسيرهم كلين تخاطوه بتلفزيونات ميدياتات بولي ايربورت تنحيخا تقاري سوخ الرأي عرست مغير خلقورو يم حاسيهم نيرم نزغاد نزحالة فقدا مثلا متي قنا يتساقع عم اللهم نزلو خي يساقع اللهم هزوون نسرح اللو ناولكون هزوزي أهلا نخشع زغسل قزي سلام دحان وعال دحان دارو تشاو.